ولا احط الصحفي والمخو، ولا احط الصحفي والمخو. ولا حد يفهم اشكالي ولا وله فص فص لو من اقوى، ومهما لي تحط الدي ونحوي يلينه بعز عز الاخوة، ومهما لي تحط الدي ونحوي يلينه بعز عز الاخوة. علشان الصحبة سوى سوء، علشان الصحبة سوى سوء، وإذا جهز مع الذات بقوة. ولا باعني سوى من كان عيني، وبصبح له حماية من عدوه، ولا حد يعرفه دأبي وقلوي، ولا تجاهل بيت شخص قدوة. سلوكي والأدب لقيت خطوي، وقلبي داخل رحمه ونذوه، أخو سالم محمد كان يروي. ولشنا صاحبي وارحم عدو، ولا حب الصحفي والمخوه، ولا حد يفهم اسدالي ولا غوي، وله فص فص القوم. يا مقتدر يالله وين الشاهد، ومن بيوت العيبك مهدوده، العايب يكسر مخته والساعد، العايب يكسر مخته والساعد، ولا تحقق له عمل مقصوده، والمشكلة في مصدره والوالي، خلى النوايا بالعباد محدوده. خبني على الاصحاب دينا فاقد، ولا تلوم الجيتي منقوده، قبل الصحف صاحبه متباعد، فقد صحبهم والدقه مفقوده. الصبر يا قلبي وربك شاهد، وقلنا سمياك بدي المحروقه، ومن صبر يبشر بحقه بارد، لابد ما الله يبلغه مقصوده. أما الدليل ما هو على حق ناشد، فانا معقد نيته معقوده، أما الدليل ما هو على حد ناشد، فانا معقد نيته معقوده. وانا مع الصاحب وجودي صامت، وقوم بالواجب على مجهوده.